اڙي هڪڙي ڳالهه ته ٻڌ، تون ڏسڻ ۾ ايڏي زوردار ٿي لڳين پئي، پر تنهنجي منهن مان ايڏي بانس ڇو ٿي اچئي پئي؟ سهن نٿي ٿئي هاڻي مون کان. يار مان ته ايسڊ سان صاف ڪندي آهيان منهن روز. تڏهن به ايڏي بانس ٿي اچئي. ڇا ڪيان يار بچپن کان ائين آهي. Mummy! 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 Corona! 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 Lockdown! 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 ڇا هي نالائق. ڪجهه نه ٽائيم پاس پيو ڪيان. لاڪ ڊائون ۾ هڪڙو جنگلي پراڻي ٻاهر گهمي ٿو پيو ان سان پاڻ ڳالهايون ٿا ڏسون ڇا ٿو چئي پيو. ڇا ڀئي ڇا حال آ؟ ڏس سڀن کان پهرين هڪ ڳالهه ٻڌ جهنگلي هوندئي تنهنجا ماڻي پڻي. ڏسو ٿا نه ڪيڏو جهنگلي پراڻي آ. اڙا نڪر نه هتان. پاڻ کي هتان نڪرڻو پوندو نه ته ماري ڇڏيندو. سڀاڻي کان ڪرفيو آ ڪوئي گهر کان ٻاهر نڪتو ته تان ڇا ڪندؤ ڪوئي ٻڌائيندو مون کي؟ ها سر. ها ٻڌائي ڇا ڪندؤ؟ انهي پڇواڙي ۾ ڏنڊو وجهي ڪري چوندومانس هنگ هڻي. بلڪل صحيح ڏاڍو مست آئيڊيا اٿئي ٻئي ڪنهن وٽ آئيڊيا آهي؟ هلو مان اچي ويو آهيان منهنجو نالو ڪورونا اٿو ۽ مون کان ڏڪڻ جي ڏاڍي ضرورت اٿو توهان کي مان اهڙي اهڙي جڳهين تان شرير ۾ گهسندو آهيان ڪي توهان سوچي به نٿا سگهو. ۽ وڏي ڳالهه اها آهي ڪي مان پنهنجي ساٿين سان گڏ آيو آهيان اڪيلو ڪونه آهيان ڏسو هوڏي ويٺا اٿو منهنجا ساٿي ۽ توهان وٽ ڪوئي دوا به ڪونه اٿو منهنجي. مري وياسي. گڊ مارننگ سر گڏ مان ٻڌو آهي هتي آتنڪوادي بم رکي ويا آهن صحيح آهي يا نه سر اسان انڊيا جي سڀن کان سرڪشت جڳهه تي بيٺا آهيون هينئر موت ڪو پوي چنڊي آيا پٽ. اري تون ٻئي جو ڪم ڏسي ڪري پنهنجو جي ڇو ٿو جلائين پيو هڪڙي ڳالهه ٻڌاء ٻئي جو ٽٽ پاڻ کي بانسي لڳندو آهي پنهنجو ٽٽ بانسي لڳندو آهي ڪڏهن؟ ائين ئي ٻئي جي زال يا گهوٽ سٺو لڳندو آهي پنهنجي زال يا گهوٽ نه وڻندو آهي پاڻ کي اهو سنسار جو نيم آهي يار. ڏس ڪائي ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر هينئر لاڪ ڊائون لڳو پيو آ مان روز نٿو اچي سگهان توسان ملڻ. هاڻي ته وري سڀني هنڌ ريڊ زون ٿي ويا آهن ڪيئن اچان مان ملڻ تون ئي ٻڌاء. ها سيٽنگ ڪونه اٿئي ملڻ جو ته ٻي مائي ڳولي وٺ ان سان سيٽنگ ڪر مان وڃانء ٿي ڪڏهن واپس نه ايندم اري هاڻي. يار اري سمجهڻ جي ڪوشش ڪر نه ٻه منٽ بيهه ته سهي.